سلام سلام عافاكم كما يعدكم نقع نقع سلام عبدنا صباح سنبتي سونيكات نقتي لا فاكر السؤال هذا سلام سلام قاعد حنمت أهو كومنت صحافة ودمتي سمع لده كومنت صحافة لايك እንዳገበርኩም ከም ሓደሽቲ ኣዝብልهم قاعد حنمت أهو حتى وقرأ كلهم أنا كيف فلتكم صباح صوم كان بطلها لا بقى رسعية سوى تخادن قدامي كنت زارعي الناس أبيها صوم كان والدي وقدامي فليته وفرايد أخي نمبر كات سنوي سلازو على نايتم كات قاعد دما سنبت سلازغونة سنبت يسوم دو نزبل سنبت صومكا أيو وعالن إيو ناي صوم مقبي يبلعي نهاب الناس شيرو دنوش زامسلو مقبتات مالتيو ناي سعرو مقبقن أي بلعن إيو نهاب الناس صبا انقاقحو سقا ناي انسس صومي بحجرو صومي صباح صومي صباح بحجرو صوميو تيم كاخد وعد كل النجر أي باللعني بلو فاتنا مالك فوتاتنا ولا فوت أو إلى المعنى كمية لنا فاتنا كلاتهم تنزي فرتكم زلهم كتولتو صباح صوميو توني كأني تنقفي مالك وصيت كاب زغونو كنبلع يبلنان ويدما أي بلعن إيو سلازي سنبت صومكا أي وعالن إيو ناي صوم مقبي يبلعيو صومكا أي وعلني ناي صوم مقبل رأيها تبلع ناي بلعت أي بلعني بلزوم هذا حسيت سوات لهم من البات زناي صباح ناي تنقت صوني عندي زبلع مسيتكم كيدهلو كم سقاماي مالت أنا رسعيات أنا حقات أمي حسب كون مالتي نسخاتهم كاني نزي أسمع عرحان زيادة متوقع قبل نتاويس مسمعي وطي وعيلة صوم مخانة فليت أمالتني حواتنا جيرنا أنا لكن أقولكم كأزم فاتح يسعر مقبقن أي بلعن إيو زقبلو سبات زقدسو كانت دياقونات انتخوينا ممكن نقوها قرسي مسبلعو كساب زقبلو كساب زقوربو كسامو كخلو اللوم ويدما مقبي كخلكالو كخلو اللوم سلازي سنبت أي صومنيو ناي صوم مقبي يبلعيو ناي سعرو مقبي ግን ኣይብላዕን እዩ ንኣብነት ስጋ እንቋቑሖ ፀባ ናይ እንስሳ ውፅኢት ካብ ዝኾኑ ክንበልዕ የብልናን ወይ ድማ ክንሰቲ የብልናን ክንጥንቀቅ ክንክእል ኣለና እዚ ትምህርቲ እዚ ኩሉ ሰብ ምእንቲ ክመሃረሉ ሸር ላይ ኮፕሊንግ ፈለው ኣይንረስዕ ናብ ብርሃነ ልደቱ ብሰላም የብፅሐና ጥምቀት ሰኑይ ስለ ዝወዓለ ናይ ጥምቀት ገሃድ ድማ ሰንበት ስለ ዝኾነ ሰንበት ይጽወም ዶ ንዝብል ክንዛራረብ ኢና ጥምቀት ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ብኢድ ዮሃንስ ኣብ ሩባ ዮርዳኖስ ዝተጠመቐሉ ካብቶም ናይ ጎይታ ዓበይቲ በዓላት ሓደ እዩ ማለት እዩ ጥምቀት ሰኑይ ስለ ዝወዓለ ናይ ጥምቀት ገሃድ ድማ ሰንበት ስለ ዝኾነ ሰንበት ይጽወም ዶ ንዝብል ሰንበት ጾምካ ኣይወዓልን እዩ ናይ ኮፒራይት كحيزان نمتان نعي بتعمل تنبأ يكونن أبيتو بالاتن أبيتو بل أو زيادة مقلة الله شوف ما تقول هنا عيب كوبرايت كحيزان نمتان ساعات زي أخلان نعي تتمرتي أقول لكم زيادة سبح بس بلاء قلت أقول له إذا حاونا ماليتي يسمع على اللي دمتي
ጥራይ ስእለይ ልፍልፍ ከይህሉ ይዛረብ ከይህሉ ስቕኢሉ ጊዜ ይስማዕ እንድሕር ሃልዩ ይስማዕ ኣሎ በሉ እታ ክስታይ ግን ብዝያዳ ኣብቲ ናትኣትኩም ትሰምዕዎ ፅቡቕ ንዓይ ኮፕራይት ይግዛኒ ማለት እዩ ብዝኾነ ፅባሕ ፆም ምዃኑ ፈሊጥኩም ኣለኹም ማለት እዩ ናይ ፆም ምግቢ ይብላዕ ሽዱሽተ ሰባት ኣለኹም ግን ፀሓፉ እስከ ፀሓፉ ፀሓፉ ዋላ ሰላም ኢልኩም ዘይፅሕፉ 8 ሰባት ኮንኩም ዋላ ሰላም ኢልኩም ተኣትልኩም ተፅሓፍ ኣቡሉ እሞ እንድሕር ፅቡቕ ሃልዩ ይስማዕ 5 ደቂቕ ድሮ ጌርና ዋላ ተፀሓፉ ሰላም ሰላም እቶም ሓደሽቲ ትመፁ ኣለኹም እንኳዕ ደሓን መፃኹም ንበሩ እንኳዕ ናብ ብርሃነ ጥምቀት ብሰላም ከዓ ኣብፅሓና ሶኒ ይኮይን ዘሎ ፅባሕ ቤተክርስትያን ኩላትኩም ክይዱ ተሳለሙ ንኣብነት ሽሮ ድንሽ ጥምቀት ሰኑይ ስለ ዝወዓለ ናይ ጥምቀት ገሃድ ድማ ሰንበት ስለ ዝኾነ ሰንበት ይፅወም ዶ ንዝብል ክንዘራረብ ኢና ጥምቀት ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ብኢድ ዮሃንስ ኣብ ሩባ ዮርዳኖስ ዝተጠመቐሉ ካብቶም ናይ ጎይታ ዓበይቲ በዓላት ሓደ እዩ ማለት እዩ ጥምቀት ሰኑይ ስለ ዝወዓለ ናይ ጥምቀት ገሃድ ድማ ሰሚዕኩም ኣለኹም ብዝያዳ ኣብ ዩቱብ ናቱላትና ኣብ ዩቱብ ትብል ኣላትኩም ኣብኡ ኣትኹም ሰምዕዎ ትኽእሉ ኢኹም ትምህርቲ ኣለዎ ማለት እዩ ብዝያዳ ትምህርቲ ስለ ዘለዎ ኣብኡ ኣትኹም ትኸታተልሉ ንዓይ ኣብዚ ከይሕዝኒ ምእንታ ሶሪ ኣብኡ ኣትኹም ክትረኽብዎ ትኽእሉ ኢኹም ኣለኹም ዶ ዋይ ተተሳድሩ
سلام حالي اشتغل وقعد حنمتكم سلام عليكم صباح ጾምዩ صباح ጾምዩ صباح ዝኾነ ነገር ኣይብላዕኒ ጤምካ ኣይወዓልኒ ግን ጾምዩ ካብ ኩሉል ነገር በልዕኒ ኢኻ እንከላይ ከዓኒ ናይ ጾም ጥራይ ኢኻ ትበልዕ ብሓጭብ ንፅማሕ ጥራይ ማለት እዩ ንሶኒ ከዓኒ ጥምቀት እዩ ኣውደ ዓመት ማለት እዩ ጥምቀት ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ቪድዮ ሃንስ መጥምቕ ተጠምቀሉ ስለዝኾነ ሶኒ ማለት ጥምቀት እዩ 12 ማለት እዩ 12 ቆልዑ ተፈርቃ 12 ማለት كم حدثتي وزلهم ريحهم معهم تارس عاملين زلا مالتي صباح صوميو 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 صوني يزبلع صباح سنبت صوميو ጥምቀት ማለት ብሩህ ሁሉ ጊዜ ዝፅወም ኢሎም ኣብ ማስሜዳ ብዙሕ ዝዛረብሎም ሞኒ ፅባሕ ሰንበት ጾም እዩ ብሩህ ናይ ጾም ግበረልና እንቋዕ ከዓ ናብ ብናይ ጎይታናን መድሓና ኢየሱስ ክርስቶስ ናብ በዓል ጥምቀቱ ሰላም ኣፅሓና ኣይፈለጥኩ ነረ ለማዓንቲ ከመን ላይፍ ካእታ ኣይሓሰብክዎ ነረ ግን ምስ ሰማዕኩስ ብዙሕ ሰብ ከምዚ ከማይ ዘይፈለጥ ከለኹ ንለ ናይ ስቕል ኣቢሎ ማለት እዩ ኣትየ ላይፍ ዘለኹ ኣብዚ ዩቱብ
ክመለሰኩም ሓንቲ ግዜ ሓደሽ ተኣትወሉ ላይክ ሰብስክራይብ እናገበርኩም ኣትረስዑ ጠቃሚ ዝኾኑ ቪድዮታት ዘለኩም መፅእ ኣብ ዩቱብ ቻናለይ ከማ ብዙሕ ናይ ቆልዑ ዝኸውን ወላ ንዓበይቲ ዝኸውን ነዞም ዩቱበራት ከኣነ ኣለኩም ናይ ኤዲት ኣውሪደልኩም ኣለኹ ብዓብዪ ግን ናይ ሎማዓንቲ ግን እዛ ናይ ፆሚ ኣነ ኣብዛ ስራኽዋ ምስ ሰማዕኩ ማለት እዩ ኣብዛ ናተይ ካምኒ ግብራ ብዛ ናይ ዩቱበይ ኣምፅያ ዘለኹ ማለት እዩ ኩላትኩም ፅባሕ ፆም ምዃኑ ክፈልጡ ኣለኩም ክርስቲያን ኦርቶዶክስ ተዋህዶ ማለት እዩ ካብቶም ይቐንታ መልእኽቲ ብዙሓት መምሃራን ይመሃርሉ ወላ ብቲክቶክ ወላ ብኢንስታግራም ብኩሉ ብሓፂሩ ብዩቱብ ኣብታ መጀመርታ ኣትየ ዝኣትወኳ ናይ ቮይስ ናይ ኣሕዋትና ፅዒንያ ነይረ ግን ምናልባት ኮፒራይት ከይሃርመኒ ስለዝፈራሕኩ ብድምፂ ናተይ ወላ ከላይ ስለዘለዉ ኣለዎ ክምህላው ግን ሒዘካ ስለዝኾነ ብጣዕሚ ዘሸግረካ ናይ ዩቱብ ማለት እዩ ካብ ዝቕበሉና ፍላይ ብጣዕሚ ዜናትካ ብዙሕ ፅዕና የፍቅደልካ ስለዝኾነ እምበር ሙሉእ መስማዕና ኩነርና ትምህርቲ ብጣዕሚ ዘለዎ እዩ ነይሩ እቲ መደብ ብዝያዳ ኣብ ዩቱብ ትብል ኣብኣትኩም ክሰምዕሉ ንዕኡ ከዓ ትሪኡ ትኽእሉ ኢኹም ብዝያዳ ትምህርትኡ ዘለካ ክሰምዑ ምእንተን ኣብቲ ናቱ ኣብ ዩቱብ ትብል ኣላትኩም ዩቱብ ቻነል ኣላቱ ኣብኡ ከዓ ብዝያዳ ሰምዕዋ ኢኹም ብዙሕ ትምህርቲ ዘለዎ ናይ ጎይታናን መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ናይ ጥምቀት ማለት እዩ እዞም ኣትኹም ዘለኹም ካብ ብምልእኹም ላይክ ኣይትረስዑ እዞም ላይክ ግበሩ ላይክ ኮመንት እስከ ድምፂ ይስማዓኒ ዘሎ ድምፂ ይስማዓኒ ድሕሪ እስከ ፀሓፉ እስከ ድምፂ ፅቡቕ ኣሎ ድምፂ ኣይስማዕን ዘለኩም ፀሓፉለይ ብፅሑፍ ብቁፅሪ ይበልኩም ብፅሑፍ ፀሓፉለይ ቁፅሪ ፅቡቕ ኣይኮነን ኣብዚ ላይክ ቁፅርታት ኣይፀሓፉ ይኹና بصحف እስከ ፀሓፉለይ ብፅሑፍ ፀሓፉለይ ፀሓፉለይ እስከ ድምፂ ከመይ ኣሎ ፅባሕ ፆም እዩ ይብልለው ኣቦታት ኣብ ትምህርቲ ኣብ ቲክቶክ ኣብ ማስ ሜድያ ኩለኩም ሞኒ ፅባሕ ፆም ይፈለጥኩም ዘለኹም ፅቡቕ ተዘይፈለጥኩም ከዓ ፅባሕ ፆም እዩ ላይክ እንዳገበርኩም ሰማዕት እንቋ ኣብ ሰላም ናብ ዩቱብ ቻናል ብሰላም መፃኹም ዌልካም ወድሃን መፃኹም ኮመንት ግን ወላ ሓንቲ ፀሓፈ ሰብ የለን ኮመንት ትፅሕፉ ነይሩ ፅቡቕ ነይሩ ኣነ ከዓ ኖርማል ከምዘሉ እንዳዕረብ ምሳኹም ኣንሶኹ ነይረ እዚ ናይ ግሩፕ ዘይክእሉ ኮይኑ እምበር ሓውና ሒዘልኩም ኣቶ ክነረ መዘናጋዕኩም ነር ግን ኣጋጣሚ እዛ ናይ ግሩፕ ኣይክእላኒ ኣነ ኣብ መፃእ ግን ሰብ ክሕግዘኒ እየ እሞኒ ሒዘልኩም ክመፅእ ንሓውና ብጣዕሚ ከዘናጋዕኩም ከምዚ ካብ ብቲክቶክ በዚ ብዩቱብ ክመፀኩም ብጣዕሚ ንፍዑ ዝኾነ ሓውና ኣሎ يسمع على الرمزي اوكي اسمع له
لو سيدنا نحن نعلمه زادين اللي هو لو سي بتويكا سلام عليكم يا زيادة لنا نايل جيران عليك ترى هذا أولهم كم ودات سينجلزي جاوبكم فلوس طولهم بعلكم جاوبكم درهم طولهم مومنت زي أخا أما يتعيبكم زلت يرمس ماليتي صح كاميرا طول أصلا أنا الشغل اللي يزوع الليرة لما عندك قال أنا دق زي حقيراتني فجيت دحر ساعات كلتا يخسن قط سلام طبعا دشتي قاعد هنوز أهو صباح تومي بحالا لو سمعيكم بخميت صباح تومي هذا اللي هتعمل انت تتحفوا انكم كومنتي يا مثلا مع لكم نكون كومنت تسعد سؤال كاكن سؤال لايك ناقوركم لايك مر ساعات عايش ليش حقزني لايك كبر بدكم كومنت تقول فلي تبغوا نرو لو سالنا لو بالله اسمه لو سالنا هيدا نحن على النامت هاي كبرنا إذا إذا عدسي ما أعرف عندي حيلي فيديو أنا على الأجسام كنت اللي بتعمل اللي حوش هلا نجلوسه أنا رئيس لازم كل شيء واي إذا إذا عدت نسمع دي كمان سي كارتي جركات بوظ إنبه في نتايج خنت لا حد لكاي إذا أنا جلوسه الله هم كنت عبيت ناتي كان رجعنا كل قوس بس مرة لحني صرت عدت له ساعات صرت عارف ما فرش قاعد فيه ساعات ما يجي من لا سكمي لغو والناي
الله تمالي نقول أنا كلهم بزيا مش تبيت أنا حسي ميت كروكم قدي فيه ولا ساحي دري زهن جاك الفتح خان حركم كا على تفق كم جاء اللي خلى عز قرفة أنا جزية خلنا قطر خم جاقر اللي وسه يأخذ قرفة مشيت ماسكه ما مشيت مالي 9 تقدر خلنا قطني بلا وزي قلنا نصبح منها من أي ساعات حاجة ساعات كنت بصوري ساعات كنت بلغسن كنت قوة علي ما فتيره هناك أمشي أسلز وسكو راح سامبك مرة تخشي أسلز كوكو that's why إنجلش كان حوص فا هو أنت تعرف تجذبي عايز كذا يبغى تحهم تعال خد لهم good life قال نقاسي قال لي أو تعرفوا 4 هذا جرس حرس وكمان طلعت قال لي جو جو هروح على سواسي اوكي هو زي تحفظاته ركز كنا هم اللي يحمي هو بنهزارو كنا ويني أو تيك توك حدا أنا تسنها أجي أجنسي هو ما تستحذيله الطريقة على يد أصحاب ساعات تنفر أنزل له امتحان ساعات صرت حرك صفارف ساعات نايلة إذا أطولي تلقاكم أرجو زي بتقولهم كم حد يشتمر كم تفضلني كم تفضلني هم حد يشتغل
ምናልባት ናይ ፊና ተሓመሰሲ ጥረ ዝኾነ ከይረኸበኒ ከምዚ ኣገለፈትሻ ማለት እዩ ዋት ስንገት ገረያ ተባሓኑ ጎ ምስ ወፅኹ ማይ ይውስኸላ ኣለኹ ማይ ኣፅልላ ቢለ ጨው ገብለለ ድሕሩ እንድሕርቲ ማይ መወጣ እንደለይ ወበት ማይ ረኸቁጥነ እንተ ደኣኒ ፅቡቅ ኮይኑለ ግን ማይ ድፍእ ዘብላዕኒ እዚኣ መሲና ማለት እዩ مخلاني إذا كرهها لو وصلنا له كان سكرنا شوفت كنا بس نقول نحرق اوه كده هاي تلونجين يا جاك الفطوس اخواني هاي صباح سنبك تكون حدا جرت تفهم من قلبه
ጽባሕ ዝኾነናሲ ሓደ ሓደ ነጥርነፋ ኣለና ንብለኩም ላይክ ግበሩ ንሓደሽ ተኣዘብለኹም ቆይ ቦታ ቀይር ስለዝኾነ ሶሪ
معلم ينفع عليها أنا بدك تسمعيتي أنت غير نسمع بنت أنا بس كمان يعلو كده هون بنت كمان يعلو سلام دمسك كمان يعلو سكت صحاب لازم حد يستعزلهم قلت لهم تعزل في الغلط معهم يا زبلو ما يبقوا معهم يا زفيري قاعدة حنا يطلبوا محدش دي سلام نبرو لكن إذا ذوقكم كابا هم دول يخاف لايك ورو يبقى بس يقولهم كومنت خاص حقولنا تمسي سمع على ده
سلام حدش تصل حتى لحد حد ساعات تقعدي على طويل ساعات أو ساعات عصر على ذل أقول كل التسعات أو ساعات على حد درجة خالص كل ستغدر مانجا ستغدر نفرسلو أنا تقدر قيلة وأنا أطفتني قدام عندها سنة وأنا أنا أقوم
لكم ده dalam ada satu lagi aku like jemput like good like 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 wanted to have كومنت كتعرفوا كومنت كتعرفوا ما حد يحتضر كومنت صح كومنت شو الحمد لله أنت ترى متأكد أسكت بزلا حد ترى كومنت بزلا normal بس
Ciao, ciao. Salam lady. Next month. Bas akhiru. Baka kait. Ciao, ciao.